tout le monde, me revoilà dans une nouvelle vidéo. J'espère que tout va bien pour vous, que vous vous portez bien. Alors aujourd'hui, comme avant, une fois par semaine, je vais faire une séance où je vais expliquer des expressions importantes de l'arabe au français, des expressions que vous pouvez utiliser dans votre quotidien. Alors, قبل قلت لكم ان مره وعدتكم بان مره في الاسبوع غنولي ندير لي فيديو خاص غير بالعبارات المهمين اللي يمكن لكم تلقاو في حياتكم اليوميه اللي غادي نديرهم من العربيه للفرنسي. تحت طلب واحد الابوني عندي كان طلبت مني انني غندير العبارات اللي خاصين بمقابله عمل انتروتيان دومبوش. الوغ مقابله عمل انتروتيان دومبوش، لهذا ارتأيت انني غندير لكم هذه العباره. بالنسبه للفيديو امتى غيولي ينزل؟ غينزل ان شاء الله كل احد ان شاء الله. غيكون عندكم شي طلب انكم بغيتوا ان تيم، يعني تختاروا موضوع اللي بغيتوني ندير لكم الاسبوع المقبل، يمكن لكم تخلوا لي لو تيم في الكومونتير وانا غادي نلبي لكم طلب بكل سرور. الوغ اون فا كومونسي. Alors l'entretien d'embauche ou la مقابلة تاع عمل، بطبيعة الحال عندكم السي في، عندكم دوك المسائل ديالكم كلكم تتعرفوا. il faut être bien entretenu، سادير خاصكم تكونوا الهندام ديالكم منظم وغادين بالسميتو عليه بي سي في ديالكم كاع. الشوز اللي خصني نبغي نركز لكم عليها انه سي تري تري اسونسييل ملي تكونوا بغيتوا ديروا ان انتروتيان دومبوش تفرزوا باللو او. الوغ شوفوا كيفاش تنقول ليه او، لو اي la prononciation de le i et le e. Alors c'est très essentiel. La crache bzaf عندهم مشكل انهم le français عارفينو مزيان ولكن ما تيديروش la différence entre le u، يعني ملي تكون تصنتي لي يسحاوك تيقول اي بحال كلشي بحال بحال. نو، alors regardez comment on dit le u. le u تنجمع الشفتين ديالي u، le i تنحلهم، le e j'ouvre la bouche. u i اي، هادشي كله غيجي بالتمرين، يعني انكم خاصكم تمرنوا انكم تقولوهم خصوصا في كلمات او. جو ريبيت اي اي او اي اي. الوغ غنبداو ان شاء الله دروك اون فا كومونسي مقابله عمل انتروتيان دومبوش. الوغ بطبيعه الحال كيف غتدخل عند هذاك الشخص غيقول لك قدم نفسك. الوغ اون فرونسي فا دير بريزونتي فو، هادي في الغالبيه اللي غيقول بريزونتي فو. غير بتقدم نفسك بطبيعه الحال غتقول الاسم ديالك. الوغ Imma Rangoul, je m'appelle, ou bien je suis, ou bien je me nomme. Alors, par exemple, je m'appelle Ahmed, je suis Ahmed, ou bien je me nomme Ahmed. Alors écoutez bien le tariq باش تنقول، يعني ديك الحروف يكونوا مقادين كيفاش تنطقوا. Je répète, je m'appelle Ahmed, je suis Ahmed, je me nomme Ahmed. اسكنو، يعني في التقديم خاصك تقول تا في السكن. الوغ اسكنو اما تقول جابيت ا كازابلانكا او بيان جو فيان دو كازابلانكا. ميم شوز جابيت ا اكادير او بيان جو فيان داكادير. الوغ سي سي اكادير سي اون فويال اون فادير داكادير. جابيت ا مراكش جو فيان دو مراكش. جابيت اي جو فيان دو. الان غادي تقدم راسك العمر اللي عندك. الوغ العمر اللي عندك باغ اكزومبل عندك مثلا عندك 20 عام. الوغ تو فادير جي 20 عام. عندك 25 عام جي 25 عام. الوغ لاج غديرو هنا او دير ان. جي 25 عام بطبيعة الحال جي 30 عام، جي 44 عام، جي 60 عام. المهم جي اي لاج ايسي اي ان، اون نوبلي با لو ان. الا بغيتو درس على الارقام كيفاش تيتقالو بالفرنسية ممكن لكم تخليو ليا في كومنتير ونديرهم لكم. الوغ La présentation, Bachdina, on s'est présenté. Alors on dit je m'appelle, je suis ou je me nomme, j'habite à ou bien je viens de, et fin tenskoun, j'ai, et on dit l'âge. J'ai 20 ans, j'ai 25 ans, j'ai 30 ans, j'ai 40 ans, les brits. Maintenant on va passer les diplômes l'indic. Idem matalan indic, vous maya, matalan indic baccalauréat. Alors, si tu as un baccalauréat, j'ai un baccalauréat science, alors science physique, science maths, science naturelle, et la mention. Mention assez bien, mention très bien, mention bien. Alors, j'ai un baccalauréat science
et on dit le genre de séance. Ou séance physique, ou la séance maths, etc. Et la mention. Même chose, il a indiqué un bac économie. En gros, j'ai un baccalauréat économie. Et la mention. Même chose si vous avez un bac littéraire. Yani, wa adabi. J'ai un baccalauréat lettres, bien littéraire. En gros. Je vais l'ajouter ici. Littéraire. Un bac littéraire. Littéraire. De la belgienne prononciation. Donc, nous avons l'indice l'IGESA. Alors, je dis, j'ai une licence en droit, ou bien j'ai une licence en économie, ou bien j'ai une licence en littérature anglaise. Alors, j'ai un baccalauréat sciences, ou bien mention, j'ai un baccalauréat économie, j'ai un baccalauréat littéraire, j'ai une licence en droit, ou bien en économie, ou bien en littérature anglaise. Tout beau, ça y est. الان ندوزو لعندك تجربه هادشي كله في التقديم تو تو بريزونس كلشي من طبيعه الحال على حسب لو سي في اللي عندك داك اللي صيفطتي ليهم دروك عندي عندك تجربه اذا انا دوك تنشوف على حسب اللي عنده تجربه في مدرسه خاصه يعني انت دوك بتقدم لشي مدرسه اخرى خاصه عندي تجربه في مدرسه خاصه qu'est-ce qu'on dit j'ai une expérience par exemple de 4 ans dans une école privée à Casablanca. J'ai une expérience de 4 ans. Alors, je suis de 4 ans dans une école privée à Casablanca. Fi madrasa khassa à Casablanca. عندي تجربة 4 سنين دراسة خاصة في كازابلانكا يعني مثلا اللي عنده تجربة عام غيقول دو ان ان جوج عامات عنده 2 ans 3 ans 4 ans 5 ans على حساب. Je répète, j'ai une expérience de 4 ans dans une école privée à Casablanca. مثلا المادة اللي كنتي تدرس هنا مثلا قطعت لكم الانجليزيه قلت كنت ادرس الانجليزيه. Alors j'étais prof d'anglais. J'étais, je te le passé, j'étais, il y en a كنتي ما بقيتيش دروك. J'étais تنستعملوا الباسي. J'étais prof d'anglais, professeur d'anglais. بالنسبه للاجر هذه غير زدتها لكم ماهيش مهمه غتقولوها من طبيعه الحال راكم نتوما عارفين شنو انا غير زدتها لكم من باب المعرفه بالشيء يعني انكم تعرفوا كيفاش تنهضروا على الاجر الوغ مون سالير هو الاجر مون سالير اي دو مثلا كنتي تنشد 1000 درهم اي دو 1000 درهم كنت تنشد 2000 درهم اي دو 2000 درهم 3000 درهم اي دو 3000 درهم انا هذه قلت لكم نتوما ماشي مجبورين ما غنقولوهاش في لونتروتيان دوموش من طبيعه الحال الا تساءلتوا ما نظنش انا بغيتكم باش تعرفوا الوغ مون سالير الاجر هو اجري هو مون سالير لو سالير هو الاجر اي دو 1000 درهم او بيان جافي ان سالير دو 1000 درهم يعني كان عندك واحد الاجر ديال 1000 درهم J'avais un salaire de 1000 dirhams ou bien j'avais un salaire de 1500 dirhams. Yani 1500 dirhams ou un salaire de 2000 dirhams. Ça va être le cas qui vous gagne les commentaires. Vous pouvez le dire dans le groupe de commentaires ou dans le groupe de commentaires. Ça y est, c'est ce que vous avez dit. J'avais un salaire. D'ailleurs, je vous dis le salaire ou l'ajr. Mon salaire ajri, j'avais un salaire qui a un ajr. Ça y est. Maintenant, on va passer à la situation familiale. يعني الا بغيتي تقدم راسك مثلا واش متزوج او عازب هذا راه كتفت لك درتو لكم في الفيديو الاخر ولكن لا باس انني نعاودو بكل وضوح. الوغ عندي انا عازب او عازبه نفس الشيء. كاسكو دي جو سوي سيليباتير. يا عازب يا مذكر يا مؤنث. جو سوي سيليباتير باردون. ولا كنت انا متزوج او متزوجه نفس الشيء. Je dis je suis marié. Bnisba rajel tigoul. Je suis marié, père de deux enfants, par exemple, un juge blidet, ou la père d'un seul enfant. Ouahed, un seul enfant. Je suis marié, père de deux enfants. Mekanj père, yani ou mazama ou l'sharigo, je suis marié. Alors, je suis marié, père de deux enfants. Ou bien, le marakad goul, je suis marié, mère de deux enfants. Tu vois? إذا كاين الفرق اللي بطبيعة الحال ما والدش ما غيذكرش هادشي ما يقول لا بير لا مير غيقول جو سوي ماري. الان لماذا تريدون الاشتغال معنا مثلا هو غيسولك علاش بغيتي تشتغل معنا الاسئله اللي غيطرح عليكم باش يسولك هذا السؤال غيقول بوركوا افيفو بوستولي بور سو بوست يعني علاش جيتي دفعتي لهاد الخدمه معنا او بيان غيقول لك بوركوا فولي فو ترافايي افيك نو
لماذا بغيتي تشتغل معنا؟ Alors, دول بال هاد جوج الأسئلة اللي يقدر يطرحهم لكم. Pourquoi avez-vous postulé pour ce poste? Ou pourquoi voulez-vous travailler avec nous? يعني غيسولك علاش دفعتي معنا، علاش بغيتي تخدم معنا. كنتي دافع مثلا للتعليم، مدرسة خاصة، عندك أحب مهنة التعليم، بتجاوب. أنا غدرت لكم 3 فخاز، 3 لي فخاز باش تجاوب. عندك j'aime le métier de professeur des écoles. Alors بالنسبة لهنا professeur j'aime أحب مهنة أستاذ الابتدائي. Alors des écoles ou الابتدائي. بغيت الكوليج professeur du collège ou le professeur du lycée. المهم كلهم تنشانجو هنا les écoles. Ça y est. Alors j'aime le métier de professeur des écoles ابتدائي. Ou bien j'aime le métier de professeur du collège. Ou bien j'aime le métier de professeur du lycée. Ou bien tout court, بلا ما تحدد لا ايكول لا والو، غتقول j'aime le métier de professeur. يعني انني احب le métier هي المهنه، احب مهنه التدريس. J'aime le métier de professeur. بلا ما تحدد حتى حاجه ما بغيتيش. انا هكا زياده. وردوا البال للبرونونسياسيون، مهمه جدا المخارج يكونوا مقادين، يعني انه الانسان يتدرب على المخارج كلشي تيتعلم. J'adore les enfants et leur compagnie. يعني هادي سبب اخر. J'adore les enfants et leur compagnie. يعني انا عزيزين عليا الاطفال، عزيز عليا الصحبة ديالتهم، انني نكون معاهم. يقدر يكون سبب. كاين تاني واحد الجملة درتها لكم. Depuis mon jeune âge, je rêvais de devenir professeur. يعني انني مني كنت صغير، mon jeune âge، مني باقي انا صغير، تنحلم انني نولي استاذ او نولي استاذة. Je rêvais de devenir professeur. Je répète, depuis mon jeune âge, je rêvais de devenir professeur. Et d'ailleurs, la seule comme ce question, لماذا تريدون الاشتغال معنا؟ يعني pourquoi avez-vous postulé pour ce poste ou pourquoi voulez-vous travailler avec nous? يمكن لك دير هاد لي فراز. J'aime le métier de professeur. J'adore les enfants et leur compagnie. Depuis mon jeune âge, je rêvais de devenir professeur. En fait, la حال وحده فيهم. Ça y est. دروك ماشي دافعش للتعليم، ماشي للتعليم، بغيتيهم حتى لواحد الشركه، شركه خاصه. شوف على حسب نتوما الفورماسيون ديالكم اللي عندكم، وبغيت تقول السبب علاش انت بوستوليتي لهداك البوست، علاش جيتي ليه. الوغ غتقول باسكو فو زيت اون بواط كي يا سون نون دون لو مارشي اي جو ريف دو فير بارتي دو فوتر بريغاد. شنو هي معنيتها؟ الا قال لك علاش افي فو بوستولي بور سو بوست، غتقول ليه بانكم نتوما شركه اون بواط كي سون نون دون المارشي، يعني عندكم واحد السايت في السوق، وتنحلم انني نخدم مع هادي ديالكم. هي كتبتها لكم لان شركتكم عندها سايت في السوق، واتمنى ان اكون من فريقكم. يعني ان هاد الشركه عجباتك، عندها سايت وباغي تخدم مع الشركه ديالهم. او car vous êtes une grande boîte et je veux améliorer ma situation. شنو هي؟ هي انني شركتكم كبيره ياك، وانا بغيت نحسن من الوضعيه ديالتي الاداريه، يعني انني بغيت نحسن من مستواي على حسب مثلا مؤهلاتي اللي عندي في الدراسه. alors je reprends. هادشي من خلاف الا ما كانش التعليم دافع لشي حاجه اخرى. parce que vous êtes une boîte qui a son nom dans le marché et je rêve de faire partie de votre brigade. لان شركتكم عندها سايت في السوق، واتمنى ان اكون من فريقكم. او car vous êtes une grande boîte et je veux améliorer ma situation. نرجعوا دروك للتجربه، هادشي كله اضافات، نتوما اللي غتعرفوا امتى الوقت توظفهم، لان دوك انا تنقول لكم المعلومات وانتم بطبيعه الحال راه تعرفوا امتى توظفهم. التجربه. الوغ يسولك مثلا افيفو دو ليكسبيريونس، افيفو دو ليكسبيريونس، التجربه هي ليكسبيريونس. غتقدر تجاوب انت جي في اون فورماسيون، درت واحد التكوين، جي في اون فورماسيون، وبطبيعه الحال غتذكر فين درتي التكوين. او بيان الا عندك فايت خدام في داك الميدان، غتقول جو ترافايي في الماضي، جو ترافايي ا، وغت نومي مثلا كان مول الشركه، غت نومي لا سوسيتي، كان عندك مدرسه غادي تنومي المدرسه فين كنتي خدام. جو سوي ريسي افيك او باغ اكزومبل 4 ans، يعني كنت معاهم 4 ans ولا 5 ans ولا 6 ans. تاي على حسب. الان يطرح عليك سؤال مثلا، ما هي نقاط قوتك؟ لا كيسيون لي غايقول لكم، لا بغيت يسول على نقاط القوه، غايقول لك كيسون فو بوين فور،
Quels sont vos points forts? Les points forts, il y en a qu'à tout le coup. Quels sont vos points forts? Alors, je suis ponctuel. Regardez, vous écoutez comme on dit, je suis ponctuel. Je suis ponctuel. Je suis dynamique. Je suis dynamique ou bien je suis actif. Actif ou bien active. Je suis dynamique ou bien je suis actif ou bien active. Je suis sociable. Un estimé. Sociable. Yani anaka yemkin lik tkhdem fi makan ma andekch machakil ma litisab bi nnas. Uhibbu amali. Je suis passionné par mon travail. Je suis passionné par mon travail. Yani anani charouf bel amal dialy. Yani dak el amal li ana darto li dfat li anani tanhabo bzaf. Je suis passionné par mon travail. Alors quels sont vos points forts? Les points forts mon je suis ponctuel. Nashit, je suis dynamique ou bien actif ou bien active. Je suis active ou bien active. Ijtimaï, je suis sociable. Uhibbu amali, je suis passionné par mon travail. L'an randouzou nekat adorf. Dentibamaya, maïa nekat adorfi. Ar nekat adorfi, quels sont vos points faibles? Hadou les points forts, nekat l'kouwa. وهنا عندنا لي بوين فيبل نقاط الضعف كاسون فو بوين فيب باردون مثلا حساس انا ما لقيتش بزاف النقاط المهم الا كانت شي حاجه وبغيتوها قولوا عليا ونديرها لكم اذا حساس جو سوي سنسيبل احب الكمال جو سوي بيرفكسيونيست بيرفكسيونيست يعني انني اي حاجه خاصها تكون مصايبه مزيان جو سوي بيرفكسيونيست احب الكمال Dans les points faibles, hassas, je suis sensible. Ou bien, je suis perfectionniste. Je suis perfectionniste. Dans l'intention, أنكم تبعتوا معايا وعجبتكم la vidéo. طبعا تلي حالي لا عجبتكم خلوا لي واحد لايك و كومنتير. هاد الورقتين بجوج غتلقاهم سور ما باج هادو اللي كتبت لكم دوك غنلقاهم سور ما باج فيسبوك لو ليان راه تنخليه لكم دائما اون با تحت لا فيديو من فضلكم الى عجبتكم لا فيديو بارطاجوها و ابوني سي فو نيت با الى ما كنتوش ابوني ابونيو وديروا هذاك فعلوا الجرس وبارطاجوه الماكسيموم باش نزيد ندير عندكم شي فكره اخرى مثلا بغيتوا شي حاجه اخرى للاسبوع المقبل ان شاء الله الرحمن الرحيم ما عليكم غير تخلوا لي في الكومونتير ومرحبا بالاراء ديالكم وتنتمنى هذا الشيء يكون فادكم مزيان وتتمنى انكم ما كنتش ثقيله عليكم حاولت ندير الفيديو صغير اذا نتمنى فرجه ممتعه وافاده ممتعه كذلك وشكرا على اهتمامكم يا بيانتو ميرسي بور فوتر اتونسيون